السلام علیکم۔ است ئنا حب اٹ لکھ چار مبارکباد سخاوت ادبی کاروان نا کل سنگت آک ءِ۔ اسہ فرد اس سنگت آک کہ 100 سال ئنا پڑی تے شاتہ پڑی پڑی آ۔ 100 سال ئنا پڑی تے شاتہ پڑی پڑی آ۔ ولدا ہم نی ملاسس دل آ ءِ خل ڈغار اٹ۔ منت وار سائیں کہ 100 سال ئنا پڑی تے شاتہ پڑی پڑی آ، 100 سال ئنا پڑی تے شاتہ پڑی پڑی آ، ولدا ہم نی ملاسس دل آ ءِ خل ڈغار اٹ۔ چار شعر سنگت آک کہ است پائے خنو ای دے تے ہمو، است پائے خنو ای دے تے ہمو، ہر پار سخیک سخت آتے کنیر۔ است پائے خنو ای دے تے ہمو، ہر پار سخیک سخت آتے کنیر۔ شعر سنگت آک کہ مس یار دتر بندغ نا خرین، مس یار دتر بندغ نا خرین، جاتوک تینا است آتے کنیر۔ شعر سنگت آک کہ تغ تیٹ خنانٹ دا وارا، تغ تیٹ خنانٹ دا وارا، میڷ آک بریر خرما تے کنیر۔ گڈی منت وار سائیں کہ تغ تیٹ خنانٹ دا وارا، میڷ آک بریر خرما تے کنیر۔ مقطع سنگت آک کہ سنگت نی ہموتے پا گل جی، سنگت نی ہموتے پا گل جی، دڑد آتے پلیر خل آتے کنیر۔ بس۔